السلام علیکم دوستو، میرا ناں اسد عباس، تساں ݙیہدے پئے وے ساݙا اپݨا یوٹیوب چینل سرائیکی پرنس۔ دوستو، اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ اگر تساں ساݙے یوٹیوب چینل تے برانڈ نیو ہوئے، یعنی بالکل نویں ہوئے، تاں چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر ݙیو تے کمنٹ ضرور کریسو تے ݙسا ݙیسو بھئی واقعی اساں نویں ہیں۔ تے دوستو، سپورٹر تاں ساݙے ویسے وی ٻہوں ہن، علاقے دے وچ وی ٻہوں ہن، باقی جیڑھے ہن جنہاں دی اساں سپورٹ کریندے ہیں، او ساݙی سپورٹ کریندے ہن، او وی ٻہوں ہن۔ لیکن اڄ تہاکوں ہک انوکھے سپورٹر دے بارے ݙسݨا چاہندے ہیں کہ جیڑھا مطلب کہ ڄاݨ پچھاݨ وی تھوڑی ٻہوں دے نال ہے تے سکول وچ وی اکٹھے پڑھدے، لیکن او واحد بندے کوں اساں کونی آکھا اڄ تک بھئی توں ساݙے چینل کوں سبسکرائب کر یا ساکوں کمنٹ کر ویڈیو تے۔ مطلب او آہدا ہے بھئی ویڈیو اساں تاں ݙیہدے آہدے، چلو بھئی ٹھیک ہے، ݙیہدے رہیا کرو۔ تے اوندے بارے اڄ تہاکوں ݙسیندے ہیں کہ اس کیویں ساکوں سپورٹ کیتی ہے، ہک انوکھے طریقے نال سپورٹ کیتی ہے۔ سارا توں پہلے اوندا شکریہ ادا کریندے پئے ہیں، ناں چاہے بغیر وی تے وت ناں چا کے اوندا باقاعدہ شکریہ ادا کریسوں۔ تے دوستو، اگر تساں وی نویں ہو تاں برائے مہربانی چینل کوں سبسکرائب کر گھنو۔ پہلے ڳالھ آ ڳیا یار، اچھا چھوڑو۔ تے دوستو، سپورٹ تساں وی لازمی کریسو۔ تے اس بندے ساکوں کیویں سپورٹ کیتا ہے، اتنے کمنٹ اڄ تک میں اس چینل تے نہیں کیتے جو اتنے اوں ہک ویڈیو تے کر ݙتے۔ کمال والی ڳالھ ہے یار، مطلب کوئی ایجھے بندے ہوندے ہن صرف اگر ݙیہدے نا بھئی علاقے دا بندہ ہے تے ایندی ویڈیو آئی پئی ہے، چھوڑ پرا یار کٹ، ایویں چٻلائیاں مریندے بھئی۔ مطلب حالانکہ اگر ویڈیو صحیح وی ہوسی، علاقے والے تھوڑی جئی جیلسی کریسن بھئی واقعی یار اے وی آیا کھڑا، بس چھوڑ پرا، ایندی ویڈیو نہ تے کوئی ٻئی لا یار۔ مطلب کافی میں اپݨی ویڈیو ایویں تھیندیاں ݙٹھیاں اس چینل سرائیکی پرنس دیاں، لیکن یار پتہ نہیں کیہے لوگ کوں، لیکن کجھ لوگ ایجھے ہوندے ہن، ڄاݨ پچھاݨ بالکل کونی ہوندی، وت وی او کر ݙیندے لائک سبسکرائب۔ لیکن اس بندے دا میں ناں آہدا پیا جیں ساݙی سپورٹ کیتی ہے۔ مطلب ایندے 40 توں 50 کمنٹ ہوسن گھٹ توں گھٹ ہی سارے ہک ویڈیو تے، ویڈیو وی باقاعدگی نال مینشن کیڑھی ویڈیو تے اس بھائی کمنٹ کیتے ہن، او تہاکوں ویڈیو جیڑھی ہے باقاعدگی نال تلے لنک ݙتا ڳیا ہے۔ باقاعدگی نال ایویں آہدا پیا جو روزانہ ہووے۔ اچھا، لنک ݙتا ڳیا ہے چینل دا، سوری، اس ویڈیو دا، اس تے کلک کریسو تاں ویڈیو چل ویسی، تساں ݙیکھ سڳدے وے ہو، مطلب کہ کمنٹ ہک اکاؤنٹ توں کتنے آئے پن۔ اس اکاؤنٹ دا ناں ہے، اکاؤنٹ مطلب جیڑھے توں بݨا ہویا ہے، او ہے فن ماسٹر، یعنی فن ماسٹر ہک انہاں یوٹیوب اپݨا چینل بݨایا ہویا ہے، تے اس چینل کوں ونڄ کے سبسکرائب کرو۔ اگر تساں نویں یوٹیوبر ہیوے تاں ضرور ونڄ کے کمنٹ سیکشن وچ آکھسو بھئی ساݙی سپورٹ کیتی ونڄے، او تہاکوں سپورٹ ضرور کریسی۔ تے اس بھائی دا ناں ہے زین طلعت، بالکل زین طلعت۔ انہاں دی تصویر اگر پاسیبل ہوئی تاں او تھمب نیل تے لا ݙیسوں۔ تے انہاں ساݙی اس انوکھے طریقے نال سپورٹ کیتی، مطلب ویڈیو وغیرہ وی ساݙی ݙیہدے رہندے ہن، باقی میں چیک نہیں کیتا۔ تے انہاں آکھیا میں تہاݙی ویڈیو تے تقریباً ہی، انہاں مطلب اے ریشو نہیں ݙتا بھئی کتنے کمنٹ کتنے آکھیا، میں تہاݙی ویڈیو تے کافی کمنٹ کیتے، تساں چیک وی نہیں کیتے، کیونکہ اکاؤنٹ میرے کول اے والا کونی ہوندا سرائیکی پرنس والا۔ تے جیلے میں اپݨے اکاؤنٹ توں اس ویڈیو کوں چیک کیتا تاں بس میں ہک کمنٹ دوسرا تے ݙو کمنٹ فن ماسٹر، ہک کمنٹ ݙوجھا، ݙو کمنٹ فن ماسٹر۔ میں کہیا یار فن ماسٹر، پہلے میں سوچیا ہے کون، لیکن جس ٹائم میکوں پتہ لڳا ہے، اس بھائی میکوں سکول وچ آکھے کہ میں تہاݙی ویڈیو تے اتنے کمنٹ کیتے، تساں میکوں مینشن وی نہیں چا کیتا۔ میں کہیا بھائی پتہ ہی کونی، میکوں بعد میں چیک کیتا، لیکن جیلے ݙٹھا تاں ٻہوں زیادہ کمنٹ ہن۔ وت وی زین بھائی تہاݙا ٻہوں ٻہوں شکریہ کہ تساں ساݙی ویڈیو تے کمنٹ اتنے کیتے۔ مطلب صرف کمنٹ دا شکریہ نہیں، بلکہ ٻہوں زیادہ کمنٹ کیتے، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ چینل کوں وی سبسکرائب کیتا ہے، ایں ڳالھوں میں ݙو ترے اکاؤنٹ توں تہاݙے چینل وی سبسکرائب کر ݙتا ہے۔ تے ٻہوں ٻہوں مہربانی۔ تے دوستو، اگر تساں وی سپورٹ ساݙی کریسو، انشاءاللہ تہاکوں مینشن کیتا ویسی۔ تے زین بھائی، تہاکوں وی مینشن کیتا ڳیا، ہݨ خوش ہو، ہیپی ہو؟ تساں میکوں سکول دے وچ آکھا بھائی مینشن نہیں کیتا، حال تک کوئی ویڈیو نہیں آئی۔ انشاءاللہ تساں ایویں ساݙی سپورٹ کریندے رہو، اساں تہاݙی سپورٹ کریسوں۔ تے جیڑھے بھرا نویں ہن ساݙے چینل تے سبسکرائب کر گھنن، تے لنک ݙتا ڳیا فن ماسٹر دا تلے، فن ماسٹر دا جیڑھا ہے چینل the link ݙتا ڳیا ہے، تساں اس چینل کوں ونڄ کے سبسکرائب کر گھنو، بیل والے آئیکن کوں پریس کر کے آل تے سیٹ کر ݙیوا، ویڈیو کوں لائک کر ݙیوا تے کمنٹ وی ضرور کریسو اس چینل تے وی، تاکہ انہاں دی وی حوصلہ افزائی تھیوے، جیویں او ساݙی سپورٹ کریندن یا تہاݙی سپورٹ کریندن، تے تساں وی انہاں دی یا ساکوں وی حق بݨدا کہ انہاں دی سپورٹ کرݨی چاہیدی ہے۔ تے دوستو، ویڈیو پسند آوے تے ویڈیو کوں لائک کر ݙیو، چینل کوں سبسکرائب کر ݙیو تے بیل والے آئیکن کوں پریس کر کے آل تے سیٹ کر ݙیو۔ ایویں سپورٹ کریندے رہو۔ انشاءاللہ تہاکوں وی مینشن کریسوں تے ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ خدا حافظ۔